बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ما كان على النبي من حرج فيما فرض الله له سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. بسم الله الرحمن الرحيم. ما كان على النبي من حرج فيما فرض الله له سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. وكان أمر الله قدرا مقدورا. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيम. अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। असांजो ही यूट्यूब चैनल जेको जंहिंमें तव्हांखे नातूं ॿुधण वटां मिलनि थियूं, सुठियूं हमदूं नात मनकबतूं ॿुधण वटां मिलनि थियूं। असांजो ही प्यारो यूट्यूब चैनल मुस्तफ़ा की शान, इनखे लाइक कंदा, सब्सक्राइब कंदा, कमेंट कंदा ऐं कमी कोताही जे लाइ कमेंट में ॿुधाईंदा।